ھۆرمەتلىك ۋەتەنداشلىرىم، بۈگۈنكى لېكسىيىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىزگە ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. نۆۋەتتىكى ۋەزىيەتنى ئېيتقاندا، ئاۋۋال جۇڭگونىڭ ئىچكى قىسمىدىن گەپ قىلايلى. 10-ئاينىڭ 18-كۈنى جۇڭگودا پارتىيەنىڭ 19-نۆۋەتلىك قۇرۇلتىيى چاقىرىلىدۇ. شۇنىڭ ھارپىسىدا ئالايلى گوۋىنگۇي. چەت ئەلدە ئۆتكەندە بىز سىلەرگە تونۇشتۇرغان گوۋىنگۇي 10-ئاينىڭ 18-كۈنى تەڭلا قۇرۇلتاي ئېچىلىشى بىلەن تەڭلا مەنمۇ بۇ يەردە تەڭلا بىر ئىشنى قىلىمەن دەپ كۆرسەتكەن ئىدى. لېكىن بۈگۈنلەردىن باشلاپ، تۈنۈگۈن 24-كۈندىن باشلاپ گوۋىنگۇي بۇ نىيەتتە يېنىپ، ھازىرلا بۇ ئىشنى باشلىدى. يەنى ماتېرىيال پاش قىلىشنى باشلىدى. بۇ ئارقىلىق جۇڭگوغا نېمە سىگنال بېرىدۇ، بۇنى ئۇققىلى بولمايدۇ. لېكىن چەت ئەلدە ھازىر نۇرغۇن خەنزۇ زىيالىيلىرى شۇنداق دەۋاتىدۇكى، گوۋىنگۇينىڭ ماتېرىيال پاش قىلىشى بۇ قېتىم 19-قۇرۇلتاينىڭ رەھبەرلىك گۇرۇپپىسىنى قانداق تەشكىللەشكە ئىنتايىن زور تەسىر كۆرسەتتى، دەيدۇ. بۈگۈنلەردىن گوۋىنگۇي دەيدىكى، ئەگەر بىزنىڭ بۇ پىكرىمىزنى ھۆكۈمەت قوبۇل قىلماي، يەنى ئۆز ئىختىيارىچە ئىش قىلىپ، بىز تەنقىدلەۋاتقان دۆلەت ئوغرىلىرىنى ياكى ئۇلارنى بولمىسىمۇ، شۇلارنىڭ قول ئاستىدىكى ئادەملەرنى بۇ قېتىم 19-قۇرۇلتايدا رەھبەرلىك ئورنىغا سايلايدىغان بولسا، بىز داۋاملىق كۈرەش قىلىمىز، دېدى. شۇنىڭ ئۈستىگە ئاجايىپ بىر ۋەقە بولۇپ ئۆتتىكى، 8-ئاينىڭ 18-كۈنى ئاقسارايدىن ئايرىلغان، بىز ياخشى كۆرىدىغان ۋە سىز ياخشى كۆرىدىغان ستىۋ بانون شياڭگاڭدا پائالىيەت قىلدى. ئۇنىڭدىن كېيىن بېيجىڭگە بېرىپ، ۋاڭ چىشەن بىلەن كۆرۈشتى. ھازىر گوۋىنگۇي ئېلىشىۋاتقان كىشى يەتتە دائىمىي ھەيئەتنىڭ بىرسى ۋاڭ چىشەن ئىدى. شۇڭا بۇ ستىۋ بانوننىڭ ۋاڭ چىشەن بىلەن كۆرۈشۈشى زادى قانداق ئالامەت ۋە نېمىنى چۈشەندۈردى دېگەن گەپلەر ھازىر جۇڭگونىڭ ئىچكى ۋەزىيىتىگە ئالاقىدار ھالدا جىددىي مۇھاكىمە ۋە مۇنازىرىدە كېتىۋاتىدۇ. بۈگۈن سىلەرگە يەتكۈزىدىغان لېكسىيىمىزنىڭ بىرىنچىسى مۇنداق. كىم جوڭ ئەن پىرېزىدېنت ترامپقا ئۆزى جاۋاب قايتۇردى ماۋزۇلۇق خەۋەر 9-ئاينىڭ 23-كۈنى گېرمانىيە ئاۋازىدا ئېلان قىلىندى. ۋەنبى تور بېتىگە شۇ ۋاقىت كۆچۈرۈپ بېسىلدى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپ چاۋشيەننى ئۇزۇل-كېسىل بىر چىت قىلىمەن دەپ تەھدىت سالغاندىن كېيىن، چاۋشيەننىڭ دۆلەت باشلىقى كىم جوڭ ئىن كەسكىن ئىبارىلەر بىلەن جاۋاب قايتۇردى. كىم جوڭ ئىن مۇنداق دېدى: يۇقىرى دەرىجىلىك قاتتىق تەدبىر قوللىنىپ، ئامېرىكىنى بۇ سۆزىگە بەدەل تۆلەتكۈزىمەن، دېدى. ئوخشاش بىر ۋاقىتتا چاۋشيەن ئاگېنتلىقى جۇڭگونىڭ پارتىيە، ھۆكۈمەت ئورگان گېزىتلىرىنىڭ قول-پۇتىنى ھەرىكەتلەندۈرۈپ، بۇيرۇقۋازلىق قىلىپ، باشقا دۆلەتنىڭ ئىچكى ئىشىغا ئارىلاشقانلىقىنى تەنقىد قىلدى. پىرېزىدېنت ترامپ كىم جوڭ ئۇننى بۇ راكېتا ئادەم، ئۆزىنى ھالاك قىلىش يولىغا قاراپ ماڭدى دەپ كۆرسەتكەندىن كېيىن، پىڭياڭ، يەنى چاۋشيەن 9-ئاينىڭ 22-كۈنى مۇنداق جاۋاب قايتۇردى: تارىختىن بېرى كۆرۈلۈپ باقمىغان يۇقىرى دەرىجىلىك تەدبىر قوللىنىپ، روھى قالايمىقانلىشىپ كەتكەن پىرېزىدېنت ترامپنى بەدەل تۆلەشكە مەجبۇرلايمىز. دىققەت قىلىشقا ئەرزىيدىغان بىر تەرىپى شۇكى، بۇ باياناتنى كىم جوڭ ئىن ئۆزى ئېلان قىلدى. ماسساچۇسېتس شتاتى تەبىئىي پەنلەر ئىنستىتۇتى سىياسىي سوتسىيولوگىيە بويىچە دوتسېنت ۋىپىن نارۇڭ رېيتېرس ئاگېنتلىقىغا مۇنداق كۆرسەتتى: مەندە پەيدا بولغان تەسىرات شۇكى، بۇ سۆز كىم جوڭ ئىن بىرىنچى شەخس تىلىدا ئېلان قىلغان باياناتتا كۆرۈلدى. بۇنىڭغا ئەستايىدىل مۇئامىلە قىلىشقا توغرا كېلىدۇ. كىم جوڭ ئىن بايانات ئېلان قىلىشتىن بۇرۇن، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئومۇمىي يىغىنىغا قاتناشقان چاۋشيەننىڭ تاشقى ئىشلار مىنىستىرى رى يىڭخۇ مەتبۇئاتقا مۇنداق كۆرسەتتى: چاۋشيەن تېخى تىنچ ئوكياندا مىسلى كۆرۈلمىگەن دەرىجىدە زور كۆلەملىك ۋودورود بومبىسى سىنىقى ئېلىپ بېرىشى مۇمكىن. دائىرىدىن ئېيتقاندا، زور كۆلەملىك ۋودورود سىنىقى ئېلىپ بېرىشى مۇمكىن. رى يىڭخۇنىڭ بۇ سۆزى ئېلان قىلىنىش بىلەنلا دۇنيادا تۇنجى بولۇپ يادرو قوراللىرىنىڭ زەربىسىگە ئۇچرىغان ياپونىيە دەرھال ئىپادە بىلدۈرۈپ، بۇ تەھدىتنى كىشىلەر قوبۇل قىلالمايدۇ دەپ كۆرسەتتى. ياپونىيەنىڭ تاشقى ئىشلار ۋەزىرى خېيى تەيلاڭ مۇراجىئەت قىلىپ، ھەرقايسى ئەللەرنىڭ چاۋشيەن بىلەن دىپلوماتىك مۇناسىۋەتنى ئۈزۈپ، چاۋشيەنگە بېسىم ئىشلىتىشنى تەلەپ قىلدى. خېيى تەيلاڭ مۇنداق دېدى: نۆۋەتتە 160 دۆلەتنىڭ چاۋشيەن بىلەن دىپلوماتىك مۇناسىۋىتى بار. بىز بۇ دۆلەتلەرنىڭ چاۋشيەن بىلەن دىپلوماتىك ۋە ئىقتىسادىي مۇناسىۋەتلەرنى ئۈزۈشىگە ھەيدەكچىلىك قىلىمىز. ھازىر چاۋشيەن بىلەن رەسمىيەتچىلىك ئۈچۈنلا سۆھبەت قۇرۇشقا ئىزدىنىدىغان ۋاقىت ئەمەس. بەلكى خەلقئارا جەمئىيەت بىلەن بىرلىكتە چاۋشيەنگە بېسىم ئىشلىتىپ، چاۋشيەن يېرىم ئارىلىنى يادروسىزلاشتۇرىدىغان ۋاقىتتۇر. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ كاتىپى ئانتونى گۇتېررېس كىشىلەرنىڭ سەمىگە سېلىپ دېدىكى، چۈش كۆرۈپ چۈشۈڭلاردا لەيلەپ ئۇچۇپ، ئويغىنىش بىلەنلا ئۇرۇشقا كىرىپ قالماڭلار. كورېيە، رۇسىيە، جۇڭگو ھەرقايسى تەرەپلەرنى ئېغىر بېسىق بولۇشقا ھەيدەكچىلىك قىلدى، گۇتېررېس. پىرېزىدېنت ترامپ جۇڭگو نېمە دېيىلىدۇ؟ ھەپتىنىڭ 4-كۈنى پىرېزىدېنت ترامپ ئامېرىكا چاۋشيەن ئىككى تەدرىجىي ھالدا ئۆز ئالدىغا ئېمبارگو يۈرگۈزۈش تەدبىرى قوللىنىدۇ. ئامېرىكا چاۋشيەنگە ھەر قايسى جەھەتتە تەدرىجىي ھالدا ئۆز ئالدىغا ئېمبارگو يۈرگۈزۈش تەدبىرى قوللىنىدۇ. بارلىق ئاپپارات ۋە ئورگانلارنىڭ، شەخسلەرنىڭ چاۋشيەن بىلەن باردى-كەلدى سودا مۇناسىۋەتلىرىنى ئۈزۈپ تاشلاشنى ئۈمىد قىلىدۇ. بەلگىلىمىگە ئاساسەن، چاۋشيەن بىلەن سودا مۇناسىۋىتى قىلىۋاتقان ھەر قانداق بانكىلارنىڭ ھەممىسى كەلگۈسىدە ئامېرىكا دۆلەت ئىچىدە ياكى ئامېرىكا بىلەن كەسپىي ئالاقە قىلىۋاتقاندا جازالاشقا ئۇچرايدىغانلىقىنى جاكارلىدى. جۇڭگو بۇ بانكىلارنى مەدھىيىلىدى. ئوخشاشلا چاۋشيەن ئاز كۆرۈلىدىغان بىر ئەھۋالدا جۇڭگونى ئەيىبلىدى. چاۋشيەن ئاگېنتلىقى جۇڭگو مەتبۇئاتلىرىنىڭ جاۋابەن يادرو قوراللىرى تۈرلىرى بويىچە نادانلىق قىلىپ، ئامېرىكىنىڭ قانىتى ئاستىغا كىرىۋېلىپ، ئاقماقلارچە باش ئەگكەنلىكىنى تەنقىد قىلدى. چاۋشيەن ھازىر رېنمىنرىباۋ، خەلق گېزىتى دېگەندەك خىتاي گېزىتلىرىنىڭ مەتبۇئاتلىرىنىڭ سۆز ئىبارىلىرىنى تەنقىد قىلىۋاتىدۇ. رېنمىنرىباۋ يەنى خەلق گېزىتى چاۋشيەن بوينىغا سىرتماق سېلىۋالدى، دەپ تەنقىد قىلغانىدى. بۇ چاۋشيەننىڭ ئىچكى ئىشلىرىغا ئارىلاشقانلىقتۇر، دەپ كۆرسەتتى چاۋشيەن ئاگېنتلىقى. ۋە جۇڭگونى دەل مۇشۇنداق ۋاقىتتا ۋەزىيەتتە ئادىل، ئوبيېكتىپ، سەمىمىي بولۇشقا چاقىرىق قىلدى. چاۋشيەننىڭ چاقىرىقى.